بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. اليوم غادي ندير معكم اون ريفيزيون على لي نومبر كومبلكس وعلى لي زانتيغرال ان شاء الله. دونك غادي نبداو على بركة الله بليكزارسيس على لي زانتيغرال. لا بروميير كيسيون هو غادي نتأكدو من هاد العلاقة. Vérifie que x cube sur x carré plus 1 كيساوي x moins x sur x carré plus 1. دونك غادي ندرج شوية. إذا غادي ناخد ديما ملي كتبداو تحسبو سو جونغ دو شوز كتبداو بالطرف اللي مشتت، لأن كاين ما يدار غتبقى داكشي اللي مشتت تجمعو اون ريدويزون او ميم دينوميناتور. Donc je réduis au même dénominateur, j'obtiens c'est x au carré plus 1, donc غادي نضرب هذا في x, donc c'est x facteur de x au carré plus 1 moins x. لا بحال عندي sur 1 a sur b moins c sur d ما فيها والو. دونك غادي تحسبوا دونك سي اكس au cube plus x moins x qui va se simplifier وغيعطينا داكشي اللي بغينا. دونك x. اذا ملي كتلاحظوا انكم درتوا واحد السؤال ساهل عرفوا ان هذاك ما تعطاش هكاك، راه تعطى لي غايه في نفس يعقوب. دونك بي donc غادي نستعملو حتما هاد ليكريتور في كي كومبار في لي كيسيون qui vont suivre. Donc l'intégrale est égale à l'intégrale de 0 à 1 de x cube على x au carré plus 1 dx. إذا هكا نيشان ميمكنش نحسبو نديرو والو. علاش؟ إلا ديريفيت هادي فيها إلا كاع ديريفيت هنا x au carré plus 1 سي 2x كاين x cube، يعني ما نقلب لا على الا والو. دونك سو كي في انا غادي نحتاج نعوض هذا هو نيت هذا غادي يتشتت هذا الشيء. دونك اكس موان اكس سور اكس كاري بلس 1 دي اكس. دونك غادي ندير لي كروشي وندير لا بريميتيف ديالي. يقدر نسيباري هي لانتيغرال ديال اكس بوحدو موان لانتيغرال ديال هذا بوحدو. دونك سي لا بريميتيف دو اكس هي 1 دومي اكس كاري. كنتاكد ديما لا بريميتيف راه ما يمكنش يكذب فيها لا الاستاذ لا التلميذ، حتى واحد ما يمكنش يكذب. غادي يدير فيه شوف واش هو هذاك. دونك ملي كنقول لك 1 دومي اكس كاري هي لا بريميتيف ديال اكس، ما عليا الا ندير فيه ونشوف واش عاد نخرج في اكس. دونك سي 2 اكس فوا 1 دومي سي دونك اكس. دونك فوالا لا بريميتيف لا غادي نحتاج الين. اول ما ندير ملي كتكون عندي لا فراكسيون كنشوف واش عندي الين واش عندي بويسونس واش. دونك غادي نديريفي لو دينوميناتور عندي عطاني 2 اكس. اذا انا محتاج واحد جوج باش طلع لا ديريفي ديال لو نيميراتور تكون نيشان هي عفوا لا ديريفي ديال النيميراتور تكون نيشان هي النيميراتور. دونك انا غادي نحتاج دونك 2 اكس. علاش هاد 2 اكس؟ باش ملي غنديريفي اكس كاري بلس 1 طيح نيشان 2 اكس، ولكن هاد جوج شيطان مضروبه غادي ندير حداها 1 دومي. دونك باش تولي عندي هنا لا بريميتيف هي 1 دومي ln دو اكس كاري بلس 1. وهنا ما درناش لا فالور ابسولو حيت هادشي بوزيتيف. نورمالمون في الحقيقه خصنا ندير لا فالور ابسولو، مي هادشي اكس كاري زائد واحد بان ليكم ديما بوزيتيف. ما بقى لينا الا نعوضو لي كالكول. دونك غنعوضو اكس بواحد هو الاول، ديما الفوقاني اللي كيتعوض الاول غيكون هو 1 دومي موان ln 1 دومي. هاد 1 دومي نعوضو اكس بواحد، واحد زائد واحد جوج هي ln دو جوج. غادي نعوضو دابا بزيرو هي 1 دومي فوا زيرو بلوس نورمالمون لي كالكول يكونوا هي زيرو، ولكن داك موان غيدخل على هذا غيولي بلوس و الين دو 1 تا هو 1 دومي فوا زيرو. دونك الحساب النهائي هو 1 دومي موان 1 دومي الين دو. دونك هذا هو اي دونك اي هي 1 دومي. الى اللي بغى يعاود يافونسي لي كالكول شويه يمكن ليه يكتب هي الين دو او واحد هو الين دو موان الين دو دو. درنا 1 دومي اون فاكتور واحد هو الين دو او. سي دونك 1 دومي الين ديال او على جوج. السؤال الثاني الي دو لانتيغراسيون باغ بارتي غادي نحسبوها بالانتيغرال غنسميوه حنايا 0 حتى ل 1 ديال اكس الين دو اكس او كاري زائد واحد دي اكس. بغينا نحسبو هاد الانتيغرال ولكن عطاونا هما لا ميثود.
ديما نقراو لي كيسيون مزيان اون يوتيليزون الي دون انتيغراسيون باغ بارتي. درتيها بطريقه اخرى ما مقبولاش لان قالوا لك هما الي دون انتيغراسيون باغ بارتي. دونك اون فا بوزي دو فونكسيون لي فونكسيون كي فون نو سيرفير. ديما لو الين كيتديريفا اغلب الحالات نتوما لي سيونس اكس ملي كيكون اون باغ بارتي وفيها الين ديريفي. دونك اون فا بوزي يو دو اكس هو الين اكس كاري زائد واحد و في بريم دو اكس هو اكس على اساس انني غادي نديريفي يو غادي تعطيني 2 اكس على اكس كاري زائد واحد. دونك لا ديريفي ديال الين دون اكسبرسيون دونك لا dérivée de ln d'une fonction f, toujours c'est f' sur f. En général, il y a la valeur absolue, c'est faisable. Donc, v de x اللي بقات ليا ما ننساش راسي راه هنا انا عندي في بريم وبغيت في ما غاديش نعاود نديريفي نقول لهم واحد كما كيديروا الخوت في كيدير في بريم في هو ان راه انا في بريم اللي هي اكس يعني غنعاود ندير لا بريميتيف. إذا ديما نطرح الأسئلة على نفسي تكون عندي ان دومي إكس أو كاري غادي نجي لي كالكول ديما لي كروشي. دونك لي كروشي كيكون فيهم اون فوا في لي بريميتيف هاد الجوج. داكشي علاش مزيان تكون تكتبوا هاد لو سيستيم كيرتب لكم هذا مع هذا عطاني ان دومي إكس أو كاري لن دو إكس أو كاري زائد واحد. دونك من 0 حتى 1 ناقص دابا غيولي الانتيغرال تاع الموالي هو الضرب بين هاد الجوج. اذا ديما لو سيستيم اللي كنكتب في الاول عندي يو فوا في بريم في الاصل. دابا الانتيغرال الاخر غيولي فيه النظمه الثانيه لوطخ سيستيم. دونك هذا غيتضرب في هذا غادي يولي عندي فيه اكس غيتضرب ليا في اكس كاري غيولي اكس كيوب جوج غادي يتضرب في ان دومي الله يعاونو غادي يولي عندي اكس كيوب على اكس كاري بلس 1 من 0 حتى ل 1 دي اكس. ايوا ما علينا الا نعوضو. دونك غنعوضو ب 1 غادي يولي عندي ان دومي الين 2 ملي غنعوضو ب 0 الله يعاونو الين 1 هو 0 الله يحفظنا من الين 1 هو اللي كيخسر النقطه. دونك سي ان دومي غنعوضو بجي باي دونك سي ان دومي الين دو او سور 2 اي دونك يقدر الا بغينا نافونسيو بون نكتبو الين دو ان دومي دونك فيهم ان دومي بجوج قدرنا نفاكتوريزيو هي ان دومي الين ديال هذا على هذا يعني غيولي 4 سور ا الين ا ناقص الين بي هو الين دو ا على بي. السلام عليكم ورحمة الله. غنعاودو نستمروا في ليكزارسيس سويفون ليكزارسيس 2. ليكزارسيس 2 غادي يكون على لي كومبلكس كما وعدتكم. دونك on va considérer ce complexe là racine de 3 moins i b égale à 1 plus i. La première question, écrire a et b sous forme trigonométrique. Donc on va écrire a et b. اش كتعني بعدا لا forme trigonométrique هو rendre le complexe يولي r facteur de cosinus θ plus i sinus θ. وردوا هنا يبان الله يعطيكم الستر هنا لو ار خصو يكون بوزيتيف بزاف منه وهنا يكون بلوس وهنا يكون لو ميم اونغل ماشي تكون عندك كوس الفا هنا وكوسين بيتا هنا وتقول لي راه فورم تريغونوميتريك. اذا لو ار خصو يكون بوزيتيف خصو يكون بلوس هنا في الوسط وخصو لونغل اللي هنا يولي هو اللي هنا. هذه هي لا فورم تريغونوميتريك. ولا فورم اكسبونونسيال تتكتب راه بحالها كان يلا غادي غير ناخدو هاد كوس تيتا بلس اي سين تيتا كنعوضوه باكسبونونسيال اي تيتا تو سامبلومون. دونك حنا درجنا. دونك غندوزو la question 1. La première question. غادي نكتبو ا سو فورم تريغونوميتريك. عارفين هاد ا منين كيجينا. دونك لو ا هو راسين دو 3 موان اي. اول ما نديرو غادي نحسبو لو موديول. لو موديول دو ا سي racine carrée de 3 au carré. Donc le a égale à racine de 3 moins i. Le module de a est égal à racine carrée de racine de 3 au carré plus moins 1 au carré.
دونك واحد لا فوت كيديروها الخوت هو ان كيخلي واحد اي هنا الوغ نو il n'a pas le droit وكيصدق ليه واحد موان راه لا بارتي réelle au carré plus la partie donc le module de A c'est racine carrée de 4 et donc c'est 2 ملي كنرجع ل A هي racine de 3 moins i je factorise par le module ها le R عرفتو صافي الصلاة عندي انا بقى لي التيتا donc c'est racine de 3 sur 2 moins 1 demi i qui est égal à 2 facteurs. C'est quoi racine de 3 sur 2 في le cosinus حفظوا هادو c'est p sur 6 moins i sinus p sur 6 باقي لي المعالجه ديال هاد الموا هاد الموا غادي نستعمل غير ان لو في تاعنا سينوس اي امبير كوسينوس سيبير ملي كيكون مورا السينوس راه كنستعمل غير لا باريتي كيكون موان بي سور 6 هنا بلس اي سينوس موان بي سور 6 اذا كملنا هذا اذا لو موديل سي 2 لارغيومون سي موان بي سور 6 بالنسبه لبي هنا غنزرب عليكم شويه حيت شرحته بلا بي ايكال 1 بلس اي اول ما نديرو هو نحسبوا لو موديل دو بي هو راسين كاري دو 1 او كاري بلس 1 او كاري qui est égal à racine carrée de 2. Donc B c'est quoi? Je factorise par racine de 2, facteur de 1 sur racine de 2 plus I 1 sur racine de 2. Ou 1 sur racine de 2 غنحيد له racine في le dénominateur باش نلقى racine de 2 sur 2. Donc c'est racine carrée de 2 facteur de racine de 2 sur 2 plus racine de 2 sur 2 fois I. وكلشي كيعرف شنو هو racine de 2 sur 2 c'est cosinus pi sur 4 plus I sinus pi sur 4. Donc هاني لقيت عاوتاني لا فورم trigonométrique ديال B. Donc c'est cosinus pi sur 4 plus I sinus pi sur 4 le tout fois racine carrée de 2. لقيت دابا لو موديول ولقيت l'argument. غادي ندوز لا كيسيون الاخرى اللي كتهمنا هي لا كيسيون B. La question B montrer que A à la puissance 2 plus B à la puissance 29 est un nombre réel négatif. Donc, A à la puissance 2 plus B à la puissance 28 est égal. هنا اكتب معايا الله يعطيكم السر إلا كانت عندنا Z est égal à R exponentielle est égal. ملي كناخدو Z à la puissance n ou la puissance p par exemple, c'est R à la puissance p exponentielle I θ fois p. هنا لا بأس نحفظو شي حوايج. هاد exponentielle I pi à connaître c'est moins 1. Exponentielle I pi sur 2 c'est 6i. وإلا كان هنا moins le conjugué غيولي moins i غيولي تا هو le conjugué. Donc هادو يتحفظوا و exponentielle de kpi c'est 1. Et en général, exponentielle, donc هادو بعدا ديال I pi c'est moins 1. Exponentielle I pi demi, c'est I. Exponentielle moins I pi demi, c'est moins I. هادو هنا غنرجعوا نحسبوا كل حاجة. دونك خصنا نحسبوا حنا هاد الحساب. غادي ناخدو مثلا شنو هو A قبيله لقينا A est égal à 2 facteur de cos 5 moins 5 pi sur 6 moins pi sur 6, je m'excuse, plus I sinus moins pi sur 6. Donc c'est 2 exponentielle moins pi sur 6. Donc A, écoutez n'importe l'écriture, je m'excuse, je n'ai pas fait attention à la ligne. Donc A est égal, donc il y a 2 facteur de cos moins pi sur 6 plus I sinus moins pi sur 6. Donc A à la puissance 12. Ça c'est exponentiel. Il y a 2 exponentielle moins I pi sur 6, le tout à la puissance 12. Cos moins pi sur 6 plus I sinus moins pi sur 6, on est exponentiel. Donc c'est 2 à la puissance 12 fois exponentielle moins I pi sur 6 fois 12. Donc clairement, donc 2 et 2 à la puissance 12 fois pi fois 12 sur 6. On simplifie à dérouler 2 pi. Il y a exponentielle moins 2 pi.
قبيله قلت لكم اكسبونونسيال دو كابي هو 1. إلا بغيتو اكسبونونسيال اي كابي هي موان 1 على بويسونس 4 بور جينيراليزيسيون، حيت إلا كان كابي غتكون 1 كا امبير موان 1 عقلوا عليها. دونك هذا كملناه غادي يولي 2 على بويسونس 12 صلا عندي، هذا راه 1 بحال واخا هاد موان اكسبونونسيال كا واخا يكون كان نيجاتيف او بوزيتيف سي توجور موان 1 على بويسونس 4. غادي نرجعو ب على بويسونس 28. دابا بي بعدا شنو لقينا فيه؟ لقينا فيه قبيله سي راسين دو 2 اكسبونونسيال اي بي سور 4 حيت كوس بي سور 4 بلس اي سينوس بي سور 4. بي على بويسونس 28 هي racine de 2 à la puissance 28 fois exponentielle pi sur 4 on va 28 i 7 pi. راه عرفت شويه racine de 2 à la puissance 28 وهنا racine exponentielle i pi sur 4 fois 28 غتضرب 28 في 4. 28 مقسومه على 4 هي 7. وهنا كما قلت لكم قبيله هي 2 على بويسونس 14 ولكن فوا موان 1. علاش؟ هادشي اللي قلنا سي موان 1 على بويسونس 7. اذا عطاتنا نومبر نيجاتيف اللي هو موان 2 على بويسونس 14. دونك غادي نرجع لي كالكول ديالي ساهلين دابا على بويسونس 12 موان بلس بي على بويسونس 28 غادي يعطيني 2 على بويسونس 12 ناقص 2 على بويسونس 14. غادي نعملو ب 2 على بويسونس 12 غادي تولي عندي 1 ناقص 2 وكاري. إذا ناقص 3 في 2 على بويسونس 12 نيجاتيف. إذا هو حقيقي سالب يعني سي ان نومبر réel qui est négatif. دونك هذا بالنسبة كان هنا لعبنا على لا فورم اكسبونونسيال دان كومبلكس ا على بويسونس 12 باش تحسب بسهولة ماشي غنبقى هاد الحساب ا ونبقى نحسبو على بويسونس 12 غنمشي لا فورم اكسبونونسيال il va simplifier la tâche غادي تولي له موديل على بويسونس 12 اي l'argument غادي تضرب في لو في 12. دونك فوالا pour la question. Donc maintenant, je passe aux questions suivantes. La question suivante, encore intéressante, soit R la rotation d'angle pi sur 3 et de centre A d'affixe A. On donne A et on donne B. Et B, c'est le point d'affixe. Donc, calculer petit c affixe du point affixe de C, les rois, image de B par R. C'est-à-dire j'ai R de B égale à C. C'est ça les données. Donc R de B égale à C. Je cite tout pour la rotation. Tout renseignement sur la rotation est donné. C'est une rotation de centre A. Donc toujours cette relation, il y est par ZC, c'est-à-dire petit c moins l'affixe de centre petit a. Le centre CA est égal à exponentielle I pi sur 3 fois petit b moins 1. Généralement, donc c'est une formule générale à connaître. Si vous avez R de M égale à M prime, et vous avez R, c'est une rotation qui a pour centre oméga, l'affixe de W, et d'angle θ, alors n'hésitez pas à écrire cet équivalent, c'était Z prime moins l'affixe de centre W est égal à exponentielle θ fois Z moins W. Et donc, il ne me reste qu'à appliquer, mais à connaître quand même des exponentielles, à connaître à remplacer les calculs. C'est tout, il faut prendre par cœur les angles usuels. Donc alors, R de B égale à C signifie alors R de B est égal à C, ça signifie que petit c est égal à exponentielle et P sur 3 facteur de A moins de B moins A plus A. Je ramène A de l'autre côté. Donc ça signifie 1 moins C. C'est quoi exponentielle P sur 3? C'est quoi ce P sur 3? C'est 1 demi
plus sinus pi sur 3, i racine de 3 sur 2, tout simplement. Mais c'est quoi b moins a? B, c'est 1 plus i, moins a. C'est quoi a pour moi? C'est racine de 3, moins i. Alors le moins, voilà. Plus racine de 3, moins i. Donc c'est égal. C'est 1 demi. Bon, 1 demi, plus 1 demi i, moins racine de 3 sur 2, moins plus 1 demi, je termine avec ce 1 demi, j'ai du volume. 1 demi fois 1, 1 demi fois i, 1 demi fois moins racine de 3, 1 demi fois plus i. Maintenant, je passe plus i racine de 3 sur 2, moins racine de 3 sur 2, le i fois i, c'est moins. Là, je passe plus avec moins, donc plus 3 sur 2i, racine de 3 fois racine de 3, c'est 3, moins, non, il y a le moins peut-être, 4 au terme, i, racine de 3, moins, j'ai déjà compté de ça, maintenant je passe, il y a le moins qui va rester, i, il n'y a pas de i, 3 sur 2, i, voilà, moins c'est plus i, donc moins c'est plus i, avec le i c'est moins, donc 3 demi. Plus racine de 3, moins i. Donc il ne reste qu'à regrouper les termes qui font la partie réelle. Donc j'ai 1 demi moins 3 demi, c'est moins 1. Moins 1, voilà. Les termes ont racine de 3. Il y a moins racine de 3 sur 2, moins racine de 3. C'est moins racine de 3, plus racine de 3, ils vont disparaître. Le terme, voilà, donc c'est moins 1. Il nous reste maintenant le terme en i. Donc, le terme en i, il y a le 1 demi plus 1 demi, c'est 1. 1, i moins i, il va disparaître, donc plus 3 demi. Donc, ce terme-là, peut-être ça il va pas être donc moins 1 demi avec le i. Et il y a racine, donc 3 demi plus racine de 3 sur 2. Et voilà, donc il y a ce terme-là. Et ce terme-là qui va rester pour le i. Les deux sont disparaître avec le dernier. Donc il reste ces deux. Voilà. Et donc voilà, petit c. Maintenant la question suivante. On déduire la nature du triangle ABC. C'est une question qui appartient donc à l'interprétation géométrique de la rotation. Mais là, donc la question B, c'est plus intéressante et rarement posée avec ce style. Le fait que R de B égale à C. Ça veut dire, géométriquement, que vous avez la distance, puisque j'ai les éléments de la rotation, le centre c'est A. La distance AB, c'est la distance AC. Et l'angle AB-AC, c'est l'angle de la rotation. Ça, c'est l'aspect géométrique. C'est pi sur 3. J'ai donc un triangle isocélion A dont l'angle est 60 degrés. Donc, c'est un triangle équilatéral. Donc, le triangle ABC est équilatéral. Équilatéral. Donc, la prochaine fois, je traite les suites avec les intégrales, avec le mélange, en fait. Donc, bon courage.